مسلمانو آکھے نے حرملہ، وݙا نشانے باز ہئیں، اڄ تاݨی نشانہ تیݙا نہیں چکیا، جلدی کر تیر مار، حسین دا نکڑا ٻال ہی نہیں بچاوݨا۔ مسلمانو، جݙاں ظالم تیر مارݨ پئے، لرزہ طاری تھی ڳئے، تیر ڈھہہ ڳئے، ول چاتے تے ول ڈھہہ ڳئے۔ عمرو بن سعد تے شمر لعین آہدن، کیا ہے وے تیکوں؟ وݙا سپاہی ہئیں۔ آہدے ظالمو، جیڑھا کجھ میں کھڑا سݨداں، تہاں نوے سݨ سڳدے۔ جے سݨو ہا، کلیجہ نکل تے ٻاہر آ ونڄے ہا۔ جݙاں میں تیر مرینداں، خیمے دے وچوں نکی ٻچی دی آواز آندی ہے، وے ظالما، تیر نہ مار، تیر نہ ماریں میݙے ویر کوں، تیکوں پتہ کائنی، بھراویں دے وݙے آسرے ہوندن، وݙے ماݨ ہوندن، میݙے علی اصغر کوں تیر نہ لاویں، میݙا سہارا ویر والا نہ مٹاویں۔ جݙاں ݙوجھے واری میں وزنی تیر چاتم، خیمے وچوں آواز آئی ہے، وے ظالما، تیر دا وزن وی ݙیکھ تے صغیر دا وزن وی ݙیکھ۔ آکھے نے وے ٻئے پاسے توجہ نہ کر، چنڳا تیر مار۔ مسلمانو، کئی قسم دے تیر ہوندن، چھوٹے پکھی کوں مارݨ کیتے نکڑا تیر ہوندے، وݙے پرندے کوں مارݨ کیتے کجھ وݙا تیر ہوندے۔ جنگ اچ جیڑھے گھوڑے کوں مریندن، ترائے نوک والے وݙے تیر ہوندن۔ ظالم اوہو ترائے نوکیں والا وزنی تیر مریندے۔ تیر دا قد وݙا ہا، صغیر دا قد چھوٹا ہا، تیر دا وزن زیادہ ہا، علی اصغر دا وزن تھوڑا ہا۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، جݙاں ظالم تیر مارے، اے ٻئے کن کنوں، اے ٻئے کن کنوں نکلے، حسین دے بازو وچ لڳے۔ جݙاں ظالم تیر پیا مریندا ہا، بی بی رباب، علی اصغر دی اماں، خیمے کنوں آہدی، علی اصغر خبردار تھی ونڄ، ݙو تیریں دا رخ تیں کنے ہا، ایں تیر دا رخ تیݙے بابے دی طرف ہے۔ خبردار میݙا ٻچہ، جے تیݙے ابے کوں تیر لڳا، کھیر دی معافی نہ ݙیساں۔ جݙاں اماں سنیہا پڄائے، علی اصغر اݙر تے تیر اپݨے بدن تے ولائے، لیکن ول وی ابے کوں لڳ پئے۔ ڈھاندے ہوئے علی اصغر خیمے دے منہ ولائے، آہدے، اماں میکوں معاف کریں۔ میݙی اماں میکوں معاف کریں، وݙی کوشش کیتی ہم، لیکن تیر وݙا ہا، میݙا وجود تھوڑا ہا۔ اماں تیر زیادہ وزنی، میݙا وزن چھوٹا، تیر وݙا، قد میݙا چھوٹا۔ اماں 18 سال دا علی اکبر تاں کائنا ہم، میں تاں 6 مہینے دا نازک علی اصغر ہاں۔ مسلمانو، جݙاں حسین سڄے ہتھ چئی کھڑے، تیر لڳا کھڑے، اندازہ کرو وے مسلمانو، جݙاں ہک کن کنوں لڳے، ٻئے کن کنوں نکلے، اولاد آلے ٻیٹھو، اولاد دے پیر اچ کنڈا لڳ پوے، اوہو وی کڈھݨ مشکل ہے۔ میݙے امام دے صبر توں صدقے ونڄاں، جیڑھے ویلے تیر کڈھے نے، جݙاں کڈھے نے تیر کوں، ول ݙٹھے نے رب قدیر کوں، آکھے نے میݙا ربا، اے تاں ہک علی اصغر ہے، جے میݙا ہزار ہووے ہا، حسین ٹھر ٹھر تے ݙیوݨ کیتے تیار ہووے ہا۔ او تیرے نام پر میری جان فدا، ایک جان کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں دل بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ مسلمانو، جݙاں تیر کڈھے نے، ٻک بھریج ڳئے خون نال، آسمان ݙے سٹݨ دا ارادہ کیتے نے۔ آواز آئی، امام سئیں، معصوم علی اصغر دا خون میں ݙے نہ سٹیجو، نہ تاں قیامت تاݨی بارش رحمت دی نہ وسیساں۔ فرمائے نے زمین ݙے پڄاواں، زمین ٻول پئی ہے، اڄ اماما میݙے اتے نہ سٹیں، نہ تاں قیامت تک آبادیاں نہ ݙیساں۔ آپ فرمائے نے اپݨی ݙاڑھی کوں لائے نے، فرمائے نے علی اصغر، زمین کو انکار ہے، آسمان مانا نہیں۔ ہائے علی اصغر، تیرے خون کا کہیں بھی ٹھکانہ نہیں۔